لسان الميزان ۾ روايت اچي ٿي، حضرت سيدنا ابو هريره رضي الله تعالٰي عنه ٿو روايت ڪري، هڪڙي ڏينهن منهنجا سهڻا حبيب مديني وارا سائين، سجد النبي صلي الله عليه وسلم خمس سجدات ليس فيهن رڪوع. سبحان الله. هڪڙي ڏينهن مديني واري سائين پنج سجدا ڪيا پر انهن ۾ رڪوع نه هيو، رڳي سجدا ڪندا ويا، سجدا ڪندا ويا، سجدا ڪندا ويا. سبحان الله. پٽ نماز پڙهبي آ ته توهان کي خبر آ ته هر رڪعت ۾ رڪوع ٿيندو آ پوء انهي کان بعد ۾ ٻه سجدا ٿيندا آهن پر هيء ته عجيب نماز هئي رڪوع هيو ئي ڪونه پنج پنج سجدا. نه چئبو سبحان الله. سبحان الله. پويان به ڳالهايو. اهي جي بيٺل ويهي وڃو ته ڏاڍو مزو ايندو. هلو هوا نه روڪيو ويٺلن جي. منهنجي سهڻي حبيب نماز پئي پڙهي ته هڪڙو سجدو ڪيائون، وري ٻيو سجدو ڪيائون، وري ٽيون سجدو ڪيائون، وري چوٿون سجدو ڪيائون، وري پنجون سجدو ڪيائون. سبحان الله. پنج چئو نه گنج سجدا. منهنجي سهڻي حبيب پنج سجدا ڪيا. حضرت ابو هريره ٿو چوي قلت يا رسول الله سجدت خمس سجدات ليس فيهن رڪوع. منهنجو ابو امڙ توهان تان قربان يا رسول الله اڄ توهان جي عجيب نماز ڏٺي اٿم پنج ڀيرا سجدو ڪيو رڪوع نه ڪيو سبب ڇا آهي هيء نماز ڪهڙي آ هي الله جي حضور ۾ سجدن ڪرڻ جو سبب ڪهڙو آ منهنجي آقا فرمايو اتاني جبريل فقال يا رسول الله. سائين فرمائن ٿا او پڇڻ وارا او ابو هريره هينئر آسماني ملائڪن جو سردار جبريل امين منهنجي خدمت ۾ حاضر ٿيو ۽ عرض ڪئين ته يا رسول الله ان الله يحب فاطمة بيشڪ الله رب العالمين تنهنجي نياڻي فاطمة الزهرا سان الله پاڻ محبت رکي ٿو. اها خوشخبري جبريل کڻي آيو. دنيا ته سڄي الله سان محبت رکي پر ڀاڳ انهي جو جنهن سان الله پاڻ محبت رکي. جنهن سان رب محبت رکي اهو الله جو محبوب. اهو الله جو محبوب جيڪو الله جو محبوب هجي نه ان کي دنيا ۾ ڳڻتي نه آخرت جو فڪر هوندو آ. سائين فرمائن ٿا ته جبريل مون کي خوشخبري ڏني ته ان الله يحب فاطمة فسجدت پوء جيڏي مهل اها خوشخبري مون ٻڌي ته مان الله جي حضور ۾ سر سجدي ۾ رکيو. ثم رفعت رأسي سائين فرمائن ٿا مون پنهنجو سر سجدي مان مٿي کنيو. ثم اتاني فقال ان الله يحب فاطمة ثلاثا وري جبريل موٽي آيو وري اچي خوشخبري ڏنئي ته يا رسول الله مون کي الله وري موڪليو آ ته منهنجي محبوب کي خبر ٻڌاء ته يا رسول الله تنهنجي نياڻي فاطمة الزهرا سان مان الله محبت رکندو آهيان. ٽي ڀيرا جبريل پيغام کڻندو آيو، مان محمد سجدو ڪندو رهيس. هر ڀيري شڪراني ۾ خوشيء ۾ مون الله جي حضور ۾ سجدو ادا ڪيو. فسجدت ثم رفعت راسي پوء مون ٽي ڀيرا ان خوشيء ۾ سجدو ڪري جيڏي مهل سر سجدي ۾ مٿي کنيو ثم اتاني فقال ان الله يحب الحسن والحسين. وري جبريل موٽي آيو. جبريل جي ڊيوٽي اها هئي. محبوب تي الله جا پيغام پهچائڻ. ڀاڳ ته جبريل جو ايندي ويندي گهڙي گهڙي مصطفيٰ جا ديدار پيو ڪري. ملائڪ پيا پڇنس ته جبريل جنت مٿي آسمانن تي الله جون نعمتون انوار ۽ تجليات آسمانن تي تون ڇا جي لاء ٿو مديني ڏي گهڙي گهڙي وڃين؟ ته جبريل پيو چئي ملائڪو توهان مدينو نه ڏٺو آ، مديني وارو نه ڏٺو آ، نه جنت نه جنت ڪي ڪليون ۾ ديکا، مزا جو محمد ڪي گليون ۾ ديکا. سبحان الله. پوء جبريل وري موٽي آيو، عرض ڪئي يا رسول الله، الله ٿو فرمائي ته مان تنهنجي پٽڙن حسن ۽ حسين سان به محبت رکان ٿو. جيڏي مهل اها خوشخبري ملي فسجدت، وري به مان الله جي حضور ۾ سجدو شڪر جو بجا آندو. ثم رفعت راسي، وري مون سر سجدي مان مٿي کنيو. ثم اتاني جبريل. سبحان الله. جبريل آسمانن تي ويو وري موٽي آيو. هاڻي جيڪا خوشخبري آندي اٿئي دادو وارا ٻڌندي ته تنهنجو به هيانء ٺري پوندو. ثم اتاني جبريل فقال ان الله يحب من احبهما. جبريل وري موٽي آيو آ، عرض ڪئي يا رسول الله، رب ٿو فرمائي ته مان انهن ماڻهن سان به محبت ٿو رکان جيڪي حسن ۽ حسين سان محبت رکندا آهن. فسجدت، پوء مون شڪراني جو سجدو بجا آندو ته الله منهنجي نياڻي سان ته محبت رکي ٿو، منهنجي ٻچن سان ته محبت رکي ٿو، پر انهن جي حبدارن سان هن دادو وارن عاشقن سان به الله محبت رکي ٿو. سبحان الله، سبحان الله. جيڏي مهل اها خوشخبري ملي فسجدت، مان الله جي حضور ۾ سر سجدي ۾ رکي شڪر بجا آندو. ثم رفعت راسي ثم اتاني فقال ان الله يحب من احبهما فسجدت، وري جبريل آسمانن تي ويو، وري موٽي آيو، وري اچي عرض ڪئي يا رسول الله، رب مون کي ورائي موٽايو آ ته او جبريل وڃ منهنجي محبوب کي چئو ته مان الله انهن ماڻهن سان وري به محبت ٿو رکان جيڪي حسن ۽ حسين سان محبت رکندا آهن. وري ٻيو ڀيرو سر سجدي ۾ رکي ٻيو شڪرانو به انهي جي لاءِ وري ادا ڪيم ته منهنجي ٻچڙن جي حبدارن سان الله ٻٽي محبت ٿو رکي، مون به ٻٽا شڪرانا ادا ڪيا. او دادو وارو، اي گل محمد ڏاهري وارو، توهان کي مبارڪ آ جيڪي محبوب جي ٻچڙن جي هن محفل کي ملهائڻ وارو، محفل ۾ حاضر ٿيڻ وارو، توهان جي اها محبت توهان کي الله وٽ محبوب بڻائي ڇڏي.